بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. كاف ها يا عين صاد. کاف ها یا عین صاد. گوتن السرفان حرفت کرکری الدسپیک سورة بقرة بوریا. ذكر رحمة ربك عبده زكريا. و بحث دلوانیا خدای تیا اب بنیوی زکریای ام دبوتا وگرین و دوی چنده دا عبرت بوی هیا ی عبرت بخوش ورگرت. إذ نادى ربه نداء خفيا. دمیوی اپرنگه که و شرطی دعاش خدای خوکری دا پتر اخلاص تدا هبت و دا هیویا قبیل کرنا و پتر بت. قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا. وی گوت خدای من اسیب نفسال و چویم و هستی من یه لاواز بوی و پیراتیا بر بوی سر من و از بری نکش قبیل کرنا دعای ببار نبویمه. وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا. و هندی ازش مروفت خویت نزیک ده ترسم و پشتی مرنا من او بدرستی بدینتا رانبن و بری خلکی ندن دینتا و جنکا من یا بعیالا و بچیکنابن و جاتوش نکخو کرکی بده من ببتا میرادگیر و هاری کار من. يرثني ويرث من آل يعقوب واجعله رب رضيا. او میرادگیریا پیغمبرینیا منو پیغمبرینیا بنا مالا یعقوبی بکت و تو وی کری بکا ایک تو امروف جی جت رازی. يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا. ای زکریا هندی امین امزگینیت دینتا قام ده دعایتا قبل کین مکرک داتا ناوی یحیایا بریوی مکسب وی ناف نکریا. قال رب أنا يكون لي غلام وكانت امرأتي عاقرا وقد بلغت من الكبر عتيا. زکریای اپ من دهوشی و گوت خدای من چواد من کرک هبت و جنکا من عیال نابن و اسی گهشتی من مزنیه که مزن و هستی من یه پیتی بوی. قال كذلك قال ربك هو علي هين وقد خلقتك من قبل ولم تك شيئا. ملیاکتی برسوا زکریای دا و در حقاوی تشتی دای او جمن دهوش بوی گوت مثلا وصایا وکیتا گوتی و جنکات عیال نابن و توی پیر بوی بله خدای تا گوت افراندنا یحیای ابوی رنگیل برمن یبصانه هیا پاشی خود تشتکی اجوی عجبتر یه زکریای دا خاص کری بوی گوته براستی من تو بری یحیای افراند بوی و تو تشتک نبوی. قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس 3 ليال سويا. زکریای دا پتر خو پشت راست بکد گوت خدای من تو نیشانه که السروی تشت ملیاکتا مزگینی پیدای من بو من بدانه. وی گوت نیشانات او 3 شب و 3 روژا تو نشید گل مروفا باخوی و تو ده ساخلم و درست بی.
فخرج على قومه من المحراب فأوحى إليهم أن سبحوا بكرة وعشيا. لجا زكرياي اججه خو ينويج در كفتناف ملت خو ولويجه مزگینی بدانا کرکی بوی هات بودان و ایپنکوان و اشارت کر که هین السپیده و ایوارا تسبیح خود بکن و شکروی بکن. يا يحيى خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا. و دم یحیی بوی و ولی هاتی دگوتن بگهت خود فرمان لیکر که او تورات بهیز و مجدی و بگرد و گوته ای یحیی تو تورات بمجدی بگره پیوی تو اجبر بکه و ترامان تو بگه و کاری پی بکه و هشتا اوی بچیک مکار بنجهی و تگهشتنا باش دابوی. وحنانا من لدنا وزكاه وكان تقيا. و مفیان و دلوانیه که جنک خو و پاقجیاش گناه دابوی و اوی گهدار بو خوده و جوی ده ترسیا فرمان توی بجهت اینان و خوش حرامیات دا پاش. وبرا بوالديه ولم يكن جبارا عصيا. و او بودی بابت خوی باش بو وی گهداری وانت کر وی خوش عبادت خوده و گهدانا دی بابت خو مزنتر لنت کر و به امریا خوده و یا دی بابت خونت کر. وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا. والصلاوش خوده و تناهی الی یحیای بن الرجاء او بوی و الرجاء او تمرت و الرجاء او اجگورا خو راد بتفا. واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا. و تو ای پیغمبر ادوه قرآن دا بحث مریم بکه دموی خوش مروفت خو ودر کری و جهك لله روش هلاتا وان بخداناي. فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا. في جاوه اتناف برا خوان دا پرده یک دانا دا خجوان خلقی ستاره بکت اینا مملیاکت خو جبریل هنارتنکوه و اول سرنگ مروفه که درست اپنکوه فهات. قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا. مریم گوتوی هندی ازم از خوب خدای پردلوانشتد پارزم که تو خرابیه که بگهینی من اگر تو جوان بیت تقوای خودت کن. قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا. ملیاکتی گوتوی هما از هنارتی خدای تما وی از یه هنارتی ما نکتا دا کرک پاقش اش گناها بدمتا. قالت أنا يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا. مريم گوتا ملیاکتی چود من کرک هبت و چمرو دست نکریا من و از جنکک ده من پیس نبویما. قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا. ملیاکتی گوتوی مسئله وصایا وکیتا گوتی که چمروف نزیکیتا نبوینا و تو جنککا خراب نبوی بله خدایتا گوت مسئله البرمن یبصانه هیا و دا او کرک بومروفا ببتا نشان السر شیانا خوده و دا ببتا دلووانیه کجمه بوی و دیکاوی و همی مروفا و بونا عیسای بویرنگی قدرکا نویسی بو
اد لوح پارستی دا بری هنگی ودویا ببا. فحملته فانتبذت به مكانا قصيا ومريم أبوي كوري جرامبو پشتی جبريلي پفكريا بريكاوي إناوي خو أبوي وش خلقي ودر كرا جهة كدير أجمروفا. فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا. وجانت بچيك بونه بريوه دا بر قرمه دار قسبكي ويقوت خوزي بري في روجي اسمر بام واس ببامت تشتكي خلقينا نياسي وجبير كري. فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا. إنا جبريلي ين عيساي غازي ويكر هو ابخم نكفا اپراستی خدایتا جویا کعوه ادبنت و دایا. وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا. وتقرم دار قسب ابهجينا رطاب تر دبسرت دا كفن. فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا. وجاتو جوان رطابا بخو اش آوه وخو و دلخو اپوی زاروکی خوش بکه و اگر تمرو وگدید وی پسیارا و مسئله اجتکر تو بیجه هندی ازم من السر خواجب کریه که خوبه دنک بکم و جا افرو از ادگل چمرو و نآخفم و خوبه دنک کرن اد الشریعت وان دا عبادت بو بله او چنده اد الشریعت محمدی دا صلاف لیبن نینا. فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا. وجا مريم اجوي جهدير هات و بچيكي السر دستابو دموان او صديتي وان قوتي اي مريم اپراستي تشتكي مظنو كرت يكري. يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا. أي خشك الظلام چاك هاروني بابتا ظلام خرابية نبو و ديكتا جي جنككا بيچو خراب نبو. فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا. إنا مريم إشارت دا بچيك خو عيساي دا او پسيار اشوي بكن و دگلوي باخفن. إنا وان بخونا رازي کرن و گوت چاوا امد گلوي باخفين يكو هشتا بچيك كي صافا ادناف پیچ كدا. قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا. عيساي اوه هشتت ناف پیچ كدا گوت هندي ازم از بني خدمه وي امر يداي كتاب بدت من كو انجيلا وي ازي كريمه پیغمبر. وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا. وي ازي كريمه خدان خير ومفايك مظن الهر جهه كي ازليبم وي شيرت بكرنا نويجه ودانا زكاة المنكرية هندي اسي زندي بم. وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا. وي از بوديكا من يباش كريم و از نكريم مروفك خمازن كرو خراب ينگهدار بو خوده. والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا.
والصلاة تناهي اج خده المنبن رجاء از بويم ورجاء ازت مرم ورجاء از زنديد بما القيامته. ذلك عيسى بن مريم قول الحق الذي فيه يمترون. اوها يما بحثي بوتاكري اي پیغمبر عيسى كر مريم ابراستي وبيغمان بلكي او گوتنا راستا يا جهي وفالات دا كفتينا گمانه. ما كان لله أن يتخذ من ولد سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. نبويا بو خده و نبابتيويا و او زارويا كيش چيكري و بنيت خو بخو بدانت يه پاكو پیروز بت اجوه چنده دموي ويا كاركي پیك بينت چيه بچيك بت چيه مازم بت او البروي آسنا بت بلكي هما او اد بيجت ببا وجا او وسط بت وكيوي ويا يحسكري. وإن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم. وعيسى قوتا ملاتخو وهندي الله خداي منو خداي هوايا وجهين پرستنا ويبتنه بكن وچه شريكا بوندانن اوه الركا راست. فاختلف الأحزاب من بينهم فويل للذين كفروا من مشهد يوم عظيم. دستكت كتابيات نفبر خدا اتدر حق عيسى دا جيك جدابون هندك جوان كوفالنا اوش حدوي بلنتر ليكر وهندك جوان قوت او خدية وهندك قوت او كر خدية وهندك قوت سيانا يباك بت خدش قوتنا وان وهندك جي خرابيت در حقاوي دا قوت كو جهينا وان قوت او سيربندا وقوت او كر يوسف نجارة وتيچون بوان بت يد كافر بوين اجديتنا روجا قطر صاوية مظن ورجا قيامته. أسمع بهم وأبصر يوم يأتوننا لكن الظالمون اليوم في ضلال مبين. گهدانو دیتنا وان الرجا قيامته چند ياد جوارا رجا او اد اينا نك خوده دم او چند چم فاي نگهين توان بل زوردار افرو اد في دنيا داش حقية اد دير كفتينا. وأنذرهم يوم الحسرة إذ قضي الأمر وهم في غفلة وهم لا يؤمنون. وتو اي پیغمبر مروفاش روجا پشماني بطرسينا دمكار اد ايتا بيك اينان ومرنه وكي برانكي اد اينن وفت كجن وحكمت نفبرا خلقي دات ايتا كرن وجا خودان باورت چنا بحشته وكافر اد چنا آگيري او افرو اد في دنياي دا اجويتشت او جي اد اينا ترساندن دبي آگهن او باوري نائينن وكار چاك ناكن. إنا نحن نرث الأرض ومن عليها وإلينا يرجعون. هندي أمين أميرات جريت عردينا وهر كسكيل سر عردي بت أموانت مرينين وأم پشتيوان أتمينين وحكم الوانت كين وديماهيوان بونك ميا وحسيبوان السر ميا وجا أم دي جزايوان سرا كريارت وان ديني. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. وتو أي پیغمبر ادفي قرآن دا بحث سرهات يا إبراهيم صلاف لبن بو ملت خوبك هندي أو بو أو جلك راست بو والدرجاوي أجيا همي پیغمبر بلنتر بو. إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. دمي قوتيا باب خو آزري أي باب من اجبر چتوان صنمات پاريسي يتنا گهلت بتو نتبينن
و خودی نبت او نشین تشتکیشتا پاش و ببن. يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا. ای باب من هندی خودی اشوی زانینه یا دای من یا ندایتا وجاتویش من قبیل بکه و تدوی تشتی دای از تبو گازید کم دی کفتنا من بکه از دی بریتا دم ویر راست یا تلی برزنبی. يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا. ای باب من تو د پرستنا وان سنما دا گهداری شیطانی نکه چونکه شیطان او بو یه به امریا خدای پردلووان کری و خوش گهداری اوی مزنتر دیتی. يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا. ای باب من هندی ازم از ترسم تل سر کفری بمری لجا عذابکش خدای پردلووان بگهتتا و تد آگری دا بو شیطانی ببیه حوال. قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم لئن لم تنته لأرجمنك واهجرني مليا. باب ابراهیم گوته اره تو پشت ددایا پرستنا خداوندت من ای ابراهیم سینت اگر تو هاوتنا وان بس نکی از دی برالت بارین متکجم و تو جنک من هره و دمک درش دگل من آخوه. قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا. ابراهیمی گوتا باب خو صلاف اجمن التبن نخوشیه کش من ناگهتتا و پاشی از دعایت هدایت و گناه جبرنه دی بوتش خوده کم هندی خدای منه اب حال من یه مهربان و دلووان کاره اد برسوا من اد ایت دم از هوارت کمه. وأعتزلكم وما تدعون من دون الله وأدعو ربي عسى ألا أكون بدعاء ربي شقيا. و از دی خوش هوا و خداوندت هین پرستن بودکن ودر کم و از جدل دی دعایش خدای خو کم بلکی از اب دعای خدای خو بخترش نبم و او ادبر سوا پسیارا من نئیت. فلما اعتزلهم وما يعبدون من دون الله وهبنا له إسحاق ويعقوب وكلا جعلنا نبيا. لجادموی خو اجوان و خداوندتوان ودر کری ما اج کرا اسحاق و یعقوب کرا اسحاقی دانه و ما او هر دو کرنا پیغمبر. ووهبنا لهم من رحمتنا وجعلنا لهم لسان صدق عليا. و مجدلووانیا خو هند قنجی دانوان کو نئینا هجمارتن و ما بحثك باشت ناف خلکی دا داوان کو ناو دنگتوان بباشی هر بمینن. واذكر في الكتاب موسى إنه كان مخلصا وكان رسولا نبيا. و تو ای پیغمبر اد قرآن دا بحث سرهاتی موسی صلاف لبن بکه هندی او بو او هل بجارتی مبو و او پیغمبرک خودان عزم بو. وناديناه من جانب الطور الأيمن وقربناه نجيا. وما أجلای راسته چیای طور سینای گازی کرا موسای وما او نزی کر و بآخفتنا خو او بقدر اخست و دوی آیت دا بنجه کرنا سالو خط آخفتنه بو خوده هیا اپرنگه که بابتی مزنیاوی بد. ووهبنا
له من رحمتنا أخاه هارون نبيا اجدلووانی خو مبرای وی هارون کرا پیغمبر دا او پشتوانی و هاریکاریاوی بکت. واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا و تو ای پیغمبر ادوی قرآن دا بحث اسماعیلی بکه هندی او بو او اد جوانت خدا ی راستگو بو وی سوزک ند دا اگر بجهن اینا با و او پیغمبرک بو. وكان يأمر أهله بالصلاة والزكاة وكان عند ربه مرضيا وی فرمان بکرنا نویجه و دانا زکات المروفت خود کر و خدای وی یشوی رازی بو. واذكر في الكتاب إدريس إنه كان صديقا نبيا و تو ای پیغمبر ادوی قرآن دا بحث ادریسی صلاف لبن بکه هندی او بو او دگوتنو کریارت خدا گلکی راستگو بو و او پیغمبر بو وحی بود هات. ورفعناه مكانا عليا و مناو دنگ تویت ناف خلکی دا بلند کربون و درجاوی اتنافیت نزیگ دا دانا و جا بحث و مرتباوی یا بلند بو. أولئك الذين أنعم الله عليهم من النبيين من ذرية آدم وممن حملنا مع نوح ومن ذرية إبراهيم وإسرائيل وممن هدينا واجتبينا إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا. اویتها یتما بحثوان بو تکری ای پیغمبر اون یت خودش قنجیا خو نعمت دگل کرین و او کرین پیغمبر اجدوندها آدمی اجدوندها وان یتما دگل نوحید گمی داهل گرتین اجدوندها ابراهیم و یعقوبی اجوان یتما بریوان دای باوریه و بو پیغمبرینیه هل بجارتین. اگر آیتت خدای پردلوان بوان اد این خواندن او بخشکاندن و چماندن و بو خودت چنه سجده او جترست خوده دا ادکنه گیری. فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. وجا پشتیوان ید قنجید گل هاتیه کرن هندک دی کفتیت خراب هاتن نویش هما نکرن یان جی الدم وان یه درست نکرن یان نویش بدرستی نکرن و دی کفتن وان تشتا کر یه تلدیف دلچونت وان بن و جا پاشی او ده خرابی و شرمزاری اد جهنم دا بینن. إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا. بله هچی توبه کری اجوان و باوری اینایو چاکی کرین اوان خود توباوان ده قبیل کت و او دگل خودم باورا ده چنه بحشته و تشتکش خیرا کریارت وان یت چاک نایت کم کرن. جنات عدن التي وعد الرحمن عباده بالغيب إنه كان وعده مأتيا. بحشتت کو او هر تیدا بمینن و اون یت خدای پردلوان سوس پیدای بنیت خو و بی او ببینن وان باوری پی اینا بو هندی سوزا خدایا بو بنیتوی ابوی بحشته هر دی بجهئت. لا يسمعون فيها لغوا إلا سلاما ولهم رزقهم فيها بكرة وعشيا.
خلکی بحشت تدا گوهل گوتنا کان نحق نابت بلی وان گوهل صلاوت بت و رزق وان یه بردوامش خارن و وخارن بوان تدا هیا چی گاوان ویا السپیدو ایوارا و او یه تخیب دای نینا. تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا. او بحشتا بوان سالو خطا او یا ام اتدین وان بنیت خویت بگهداریا فرمانت ما تقوایا مکری و ام وان لیتکین میرادگر. وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك وما كان ربك نسيا. و تو ای جبریل بیجا محمدی ام فریشتش عصمانی نائین عردی اگر بفرمان خدایت نبت هر تشتکل بردست مش کار آخرته و هر تشتکل پشتما اج کار دنیای بوری و هر تشتکت ناف برا دنیای و آخرت دا بویه و کار چجه و چه دمه هبت یویه و خدای تشتک اج تشتاش بیر نکریه. رب السماوات والأرض وما بينهما فاعبده واصطبر لعبادته هل تعلم له سميا. او الله خدای عصمان و عردی و هر تشتکت ناف بریدا و خدان و افراندر و ریو بریوان و جاتو ای پیغمبر وی بتن پارسه و صبر لسر گهداری وی بکه تو و هچی دیکفتنا تا بکت کسی وکی وی نینت ناو و سالو خطو کریارا دا. ويقول الإنسان أإذا ما مت لسوف أخرج حيا. و مروف کافر پرابونا پشتی مرنت بیجت اگر اسمرم و حلیم اره ما جارکا دی ابساخی از دش گورا خودر کفم. أولا يذكر الإنسان أنا خلقناه من قبل ولم يك شيئا. چاو وی مروف کافر خوشبیر کریه اره ما نایت بیراوی کو بو جارائے که ما او آفرانده بو او تشتک نبو. فوربك لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم جثيا. و جاسین دب خدایتا ای پیغمبر ام دیوان ید کافریه پرابونا پشتی مرنت کن ادگل شیطانا همیال روژ قیامت کم کین پاشی ام دیوان همیال دور جهنم کم کین وش بروی ترسو صحما او تیدا او دیکفن سرچوکا و نشن رابن. ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا. پاشیش هر دستکه که کانه کیش همیان نگوهدارتر بو خوده ام دیوی اینی ندر دا عذابدان شوی دست پی بکین. ثم لنحن أعلم بالذين هم أولى بها صليا. پاشی هندی امین ام اپوان زاناترین یتهجیتر کو بین آگیری و طم بکنه گرماوی. وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا. و کسکش هوانین گلی مروفا اگر اد سروی پررانه چد یا سر آگیری هاتی دانان هر ایک الدیف کار خو او کاره که بویت نویتا خود حکم پیدایی هر دیب جهئت. ثم ننجي الذين اتقوا ونذر الظالمين فيها جثيا. پاشی اوی تقوای خدای خو کری و گهداری اوی کری ام دیوان رزگار کین و اوی تب کفر بخوده زورداری الخو کری ام دیوانت آگری دا السرچوکا هیلین. وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين كفروا للذين آمنوا أي الفريقين خير مقاما.
قال الذين كفروا للذين آمنوا أي الفريقين خير مقاما وأحسن نديا. و اگر او آیتت مایت اشکرا هاتین خاره بمروفا بنخاندن اوید کفر بخوده کری دی بیجن اوان یت باوری پی اینای کیش هر دو دستکا اجمو هوا جهوی چتره و دیوانوی باشتره. وكم أهلكنا قبلهم من قرن هم أحسن أثاثا ورئيا. و بری کافرت ملت ای پیغمبر مگلک ملت برینه خمل و کوکاوان و نافمالی آوان باشتر بو. قل من كان في الضلالة فليمدد له الرحمن مدا حتى إذا رأوا ما يوعدون إما العذاب وإما الساعة فسيعلمون من هو شر مكانا وأضعف جندا. تو ای پیغمبر بجوان هچیش حقیه یه برزبوی بد و دی کفتنا رکا هدایت نکت خودوی ود هلت و دی برزبون دال دیفوی بردت حدا دم او ابچاف وی تشتی ات بینت یه خود سوس پیدایه یان عذاب یان رابون قیامته هنگی او دزانت کانه کیه یه جهو بندار خرابتر و کیه یه هزو لشکر لاواستر. ويزيد الله الذين اهتدوا هدى والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير مردا. و خودی هدایت الوان بنیت خو زیدت کت یت هاتینا سردینوی کو بکرنا وان کارا یت خود السروان فرکرین خود باوریاوان نیت کت و کارت چاک یت کت مینن جزای وان الاخرت النک خود چتره و دیماهی وان باشتره. أفرأيت الذي كفر بآياتنا وقال لأوتين مالا وولدا. اره تظانیه ای پیغمبر و تو اجوی کافری عاص کروائیلی و یت وکیوی عجب گرتی بوی او کافری پا آیتت خوده کری و گوتی الاخرت مال و عیال دبو من ایندان. اطلع الغیب ام اتخذ عند الرحمن عهدا. اره او ابسر غیبه البویا و جاوی دیتیه که مال و عیال وی هنه یان جوی پیمانه که پوی چندش خوده ورگرتیه. كلا سنكتب ما يقول ونمد له من العذاب مدا. مثلا یوصانین وکی اف کافرت بجد نچو زانین وی هیا و نچو پیمان پوی چنده وی هنه ام ده وی درواوی کری نویسین و الاخرت گلک رنگت عذاب دلوی زیده کین کچاواوی سردا چون خو زیدت کرد. ونرثه ما يقول ويأتينا فردا. و ام ده میرادگیریاوی کین یا مالوی و عیالوی و الرجا قیامته او بتنه ده ایتا نکمه نمالوی ادگل و نعیالوی. واتخذوا من دون الله آلهة ليكونوا لهم عزا. و بطپریسش بلی خوده هندک خداوند بخدانان پرستن بود کرد دا اوان ابسر بخن و بوان ببن پشتوان. كلا سيكفرون بعبادتهم ويكونون عليهم ضدا. مثلا ونین وکی اوت بجن او خداوند بوان نابن پشتوان بلکه اف خداوند الاخرت کافریه به پرستن وان دیکن و ده هفرکی و در خستنا درویت وان دا او ده دجی وان راوستن برو واجیا هزرا وان جید کرد. ألم تر أنا أرسلنا الشياطين على الكافرين تؤزهم أزا. اره ماتا ندیت یکم شیطان السروانیت کفر بخوده و پیغمبری وی کری زال کرینه
دا پتر وان اد سر دا ببن و جگهدان پاجوه ببن. فلا تعجل عليهم إنما نعد لهم عدا. و جاتو ای پیغمبر لزه ات داخاز عذابدانا وان کافرادا نکه هما ام جیوانو کارو کریارت وان اد هجمرین بی زیده کرن و وهلان. يوم نحشر المتقين إلى الرحمن وفدا. رجام تقوى دارت الدنيا دا اجوان اب قدر و قيمت بونك خدايوان يدلووان كومت كين. ونسوق المجرمين إلى جهنم وردا. وام كافر بدجواري اب بيا و تهني بو جهنمت هاجوين. لا يملكون الشفاعة إلا من اتخذ عند الرحمن عهدا. چو مهدر بو کسی ات دستوان کافرا دا نینه بلکی ات دستوان دا یت سوزک اپوی چندش خوده ورگرتی که اون یت باوری بخوده و پیغمبری وی اینایی. وقالوا اتخذ الرحمن ولدا. و وان کافرا گوت خدای پردلو وان زارو یک هیا. لقد جئتم شيئا إدا. اپراستی هوا گلی خدانت و گوتنه اب و قصه تشتکی مظنو کرت اینایا. تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا. نزیک عسمان اجبر کریتیا و گوتنا هوا چر چر ببن و عرض شق ببت و چیا بدجواری بحرفن. أن دعوا للرحمن ولدا. اج قهرت و گوتنه دا یا هوات در حق خود دا گوتی کو خود کرک هیا خود پاک و بلند بد شوی چنده. وما ينبغي للرحمن أن يتخذ ولدا. و چنابت بو خود و نبابتی مزنیاویه کو او زارویه کی بخو بداند چونکی دانانا زارو کا نشان هوجیه و کماسیه و خوده دولمند و خودان مدحه و یه بریش هر کماسیه که هبت. إن كل من في السماوات والأرض إلا آتي الرحمن عبدا. هر ایک العسمانش ملیاکتا والعردی اجمروف و اجنا الرجا قیامت دیتا نک خوده بن یکش کستی. لقد أحصاهم وعدهم عدا. اپراستی خوده چکریت خو همی هجمارتینه و دزانت او چندن و کسشوان البروی برزنابت. وكلهم آتيه يوم القيامة فردا. و پاشی هر کسکش چکریا الرجا قیامت ابتنه دیتا نک خوده. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. هندی اونیت باوری بخوده اینایو دی کفتنا پیغمبری وی کری و چاکی کرین خدای پردلووان ویانک بوان دیدان تت دلت خلکی دا. فإنما يسرناه بلسانك لتبشر به المتقين وتنذر به قوما لدا. و هما ما اف قرآن بزمان تی عربی ای پیغمبر بصاناهی کریا داتو مزگینی پی بدای تقوی دارش دی کفتیت خو و داتو درو پی کرد زیده هفرک پی بطرسینی. وكم أهلكنا قبلهم من قرن هل تحس منهم من أحد أو تسمع لهم ركزا. و بری ملت تا ای پیغمبر مگلک ملت برینا تو کسشوان نابینی و تا گهل دنگ کسشوان نابت و جا کافرت ملت تا جوصا ام دیوان تی بین وکی میت بریوان تی برین و دوی چنده دا گف و گر ابتی برنا کافرت رگدار هیا.